Bien, donc, troisième question. Calquer la probabilité d'obtenir un brelan, c'est-à-dire, donc, comment je le brelan, c'est-à-dire une main contenant exactement trois cartes de la même valeur. Il y a trois des cartes de même valeur. Les deux autres cartes doivent être deux valeurs différentes entre ils et différentes de la valeur commune, bien sûr, aux trois premières cartes. Bien sûr, c'est-à-dire quoi brelan, c'est-à-dire un ordre. Il y a 5 cartes. Ouais, 5 cartes et qu'on fait 3 cartes à la même valeur. Bien sûr, les deux autres valeurs, et qu'on a bien sûr une valeur différente, et bien sûr différentes valeurs, lesquelles 3 cartes, tout simplement. Donc, bien sûr, on note par exemple C. Donc, troisième question, on note C égale l'événement. Donc, l'événement. Donc, obtenir. Un, quoi? Voilà. Voilà. Et tout simplement, هذا هو l'événement ديالنا. Donc, نحسبوا probabilité de C. Donc, on note ça. Bien. Donc, là, on a 5 cartes. Deuxième carte, troisième carte, quatrième carte, cinquième carte. كيقول لك أنا يعني paire, c'est-à-dire هاد les trois يكون عندهم même أو لا بوغيلون يعني بوغيلون pardon يكون عندهم même valeur يعني par exemple هذا A ou les autres يكونوا des valeurs différentes B C par exemple. Bien. هذا هو برولون يعني كنقصدو به هادشي. C'est برولون. Bien. بالنسبة للغولو بيان سور غيكون عندنا الفالور والكولور اوسي مع هاد لي زوطخ كارت غيكون عندنا الفالور والكولور. نبداو بالفالور هو الاول غادي ندوزو للكولور. لاحظوا معايا مزيان بالنسبة بيان سور الفالور ديال لي 3 تو سامبلومون كومبينيزون دو 1 باغمي 13 اللي هي 13 ولا. بالنسبة للكولور عندنا الكولور بيان سور خصهم يكونوا ديفيرون سيتادير كوا يعني الا كانوا ديفيرون علاش الا كانوا بحال ميمكنش حيت الكارت اللي كناخدوهم مكنرجعوهاش. بيان سور ميمكنش نلقاو عندنا دو كارت ميم كولور اي ميم فالور راه امبوسيبل الا كنتي كترجع راه امبوسيبل تلقى يعني ميم كولور ميم فالور تو سامبلومون. يعني هنا تو سامبلومون عندنا 3 كارت يعني غيكون 3 كولور ديفيرون سيتادير اون يوتيليز كومبينيزون غتكون عندنا دو 3 يعني 3 كارت باغمي عندنا 4 كولور دونك في التوتال دونك 3 باغمي 4. بيان دونك هذا بالنسبه للبغولون. بالنسبه لي زوطخ كولور دونك بيان سور خدينا واحد دونك غيبقى لي بيان سور كومبينيزون دو 2 parmi quoi parmi bien sûr خدينا حداش بقى لي parmi 12 bien sûr ça الكولور شحال غادي يبقى لي bien sûr في الكولور bien sûr الكولور قلنا لي باغطون c'est-à-dire bien sûr هي 4 au carré. pourquoi 4 au carré parce que يعني الا كان روج تقدر تكون بي روج و سي روج تو سامبلومون يعني الكولور نقدر نرجعو كناخد الكولور باغ اكزومبل في بي نرجعو عاوتاني وغناخدو في السي يعني ماشي بهاد المعنى ولكن يعني الكولور كترجع يعني تقدر تلقى عندهم هادو بيان سور لي فالور ديفيرون ولكن الكولور يكون عندهم ميم كولور هذاك الشيء درنا 4 بويسونس 2 اوكي سيتادير افيك روميز يعني كنرجعو الكولور اوكي كيفاش درنا 4 بويسونس 2 هذاك الشيء درناه في شابيتر 2. بيان 4 il y a le nombre total des couleurs, et 2 bien sûr avec le nombre des cartes. Bien. Donc tout simplement d'après le principe fondamental du dénombrement, tout simplement cardinal de C égale le produit donc ça fois ça fois ça fois ça. Donc d'après bien sûr principe fondamental du dénombrement. Donc ainsi quoi? Probabilité de C égale à tout simplement le cardinal de C divisé par le cardinal de oméga. Cardinal de C, on se trouve égal à ça. Bien sûr, dans ce cas, c'est égal à ça. Bien sûr, ça est 13, donc tu vois directement, fois, bien sûr, combinaison de 3 parmi 4, fois combinaison de 2 parmi 12, fois 4 au carré. Et les tout divisé par combinaison de 5 parmi 50. Bien, donc on va نحسب هادشي ونحط لكم الريزلت. بيان دونك كيف ما لاحظتوا يعني الريزلت خرجت لي هنايا كتبان لكم. بيان دونك هي 88 divisé par 4000 bien sûr 165. بيان دونك سي دونك هذا هو ليكزارسيس ديالنا
بيان دونك نتمنى تكون توفقت باش فهمتوا هاد ليكزيرسيس. بيان سور قلت لكم ليكزيرسيس امبورطون، علاش؟ حيت فيه بيان سور برانسيب فوندامونتال، فيه الكومبينيزون. بيان سور خصكم تفهموا مزيان ليكزيرسيس باش تطبقوا هادشي. تو سامبلومون حاولوا توجور ديروا الشيما ديالكم باش تفهموا ليكزيرسيس كيفاش تخدموا، فرقوا الخدمه ديالكم باش يجيكم هذاك الشيء ساهل. اوكي، وردوا البال. بيان سور قلنا كما قبيله في الكيستيون تو كانت فيها واحد التقوليبه بسيطه اللي هي انني يعني دو بير، دونك يعني دو بير راه يقدروا يتبدلوا. سامبلومون خصني ديفيزي بار بيان سور هذاك لو نومبر ديال هذاك الشيء اللي معاود يقدر يتبدل. بيان سور لوغ فيه ني با امبورطون دي فاكتوريال. تو سامبلومون يعني كانوا عندنا دو بير دونك ديفيزينا بار دو فاكتوريال. بيان دونك صاي يعني هادشي اللي كاين في هاد ليكزيرسيس. بيان دونك نتمنى تكون توفقت كما قلت لكم، اي بون كوراج.